دیوان ءِ ساڑی قائد محترم ءُ اسٹیج ءِ سرا نندوک سینئر سنگت ءُ پنڈال ءِ منی براس، دوست عزیزاں، السلام علیکم۔ تقریباً منی آواز تاخیر پیداک اِنت۔ انشاءاللہ شما انچو آپ نشتگی مئے دیوان ءَ گوش دارگ ءَ، سنگت ہستاں شریں وڑے ءَ وتی خطاب ءُ تقریر کناں۔ من میر صاحب ءِ آئی پارٹی ءِ سنگتانی منتوار آں۔ مارا موقع دات، انچو سنگت گپ جنگ ءَ اتاں کہ مرچی گرینڈ شمولیتی پروگرام حاجی خدارحم ساسولی آرا گوں وتی خاندان ءُ دوست ہمراہاں بی این پی عوامی ءَ مارا وش آتک گوشاں ءُ واجہ ءَ را مبارکباد دیاں۔ خدارحم ساسولی صاحب ءِ گپ جاہ مارا اکثر گندگ گوشی مرو۔ چیا ماریا؟ چیا کہ میر حسن صاحب ءِ کردار، آئی ءِ کار مرچی پنجگور ءِ تہا آیاں ءُ دیما روز روشن ءِ وڑا آیاں۔ ءُ پنجگور گندگ ءَ کہ چہ کچا پنجگور ترقی کنگ ءَ ءُ پنجگور دیما ریگ ءَ۔ چندے منا سیاسی نابلدیں سیاد است۔ گوشی تو غلطی کرتا، بی این پی عوامی شدگے۔ جی ہاں، مرچی من غلطی کرتا۔ آ غلطی منی ماس ءُ گوارانا کالج دا، آ غلطی کہ منی پنجگور نوجوانانا آسراتی دا۔ جی ہاں، اے غلطی من کرتا۔ مرچی من ترا گوشگاں، اے غلطی ءَ پنجگور ءِ بچہ بچہ کنگ ءَ اِنت۔ ہر پیر کماش ہمے غلطی ءَ کنگ ءَ اِنت۔ چیا کہ پنجگور ءِ مردمانا پنجگور ءِ ترقی، پنجگور ءِ عزت، پنجگور ءِ وقار دوست اِنت۔ گوستگیں پیریڈ مارا شمارا یات اِنت، 2013 سے 2018، سوائے منی جان دلاری ءِ جھنڈا ءِ گرا دیگ ءَ دگہ ہچ نہ بوتا۔ پنجگور ءَ را دلاری ءِ کیمپ جوڑ کنگ بوتا۔ چدو ساری کس نہ زانتا کہ دلاری کجام وڑ ءَ بیت۔ مرچی منی ماس ءُ گوار اسلام آباد ءَ نشتگاں، یک جہدے، یک آوازے برزا چست کنگ ءَ آیاں۔ مرچی ما ہمایاں چہ اسٹیج ءِ توسطا سلام پیش کنیں۔ چاو پاک۔ مکائی ہمے آواز کہ پنجگور ءِ اسمبلی ءَ مشتہ کوئٹہ ءَ سر بوتا، چہ کوئٹہ انشاءاللہ اے رندا اسلام آباد ءَ سر بی۔ ہمے جہد مسلسل کہ میر صاحب ءَ شروع کرتا، ہمے آواز بلوچ قوم ءِ، بلوچ راج ءِ 2013 ءَ بگر تا 18 ءَ، 18 ءَ بگر تا 23 ءَ یک مردمے نہ بوتا کہ بلوچ، بلوچ راج ءِ، بلوچ قوم ءِ آواز ہم اسمبلی ءَ سر بکن ءُ اسمبلی ءَ پہ بلوچ مخلوق ءَ آواز چست بکن۔ منی خیال ءَ اے مرد مجاہد سوائے اسداللہ صاحب ءَ دگہ کس نہ بوتا کہ بلوچ راج ءِ گپا بکن۔ مرچی پنجگور ترا فیصلہ کنگی اِنت۔ ترا وتی گونڈیں زہگ، معصومیں گوار وانینگی اَنت، ترقی دیگی اِنت، دیما برگی اِنت، گڑا یک محنتے، یک جہدے لوٹی۔ مرچی من دست پہ براس نشتگاں، وشبود ءِ منی براس نشتگاں، ایزئی ءُ گلستان ءِ مردم نشتگاں، سوردو سری کوڑان ءِ مردم نشتگاں۔ زی شمارا معلوم، شما وتی گونڈیں گوارانا موٹر سائیکل سوار کو، تا چتکان ءِ کالج ءَ آتاں، چکا مشکلات سرا شما آتاں۔ باز انچیں براس است منی کرا، منا گوشت یار ترا تا ما اے بازار تا وتی سیاستریں گوارا چون سوار بکن تا کالج ءَ بیارنی۔ مرچی ہمے کالج ءَ آئی ڈکے ءَ میر صاحب پچ کرتا، وتی گوارا ہمودا وانینی۔ ضرورت نہیں بازار تا منی ماس گوار بگردا۔ اے تو چنکا نہیں کسے رایا بیا، مرچی تسپے مردم، ایزئی ءُ گلستان مردم، سوردو مردم، اے فیصلہ بکنا کہ ہاں، شما پدا ہما کنڈراتا نہ اٹھتئی، پدا رہی ہما کنڈراتا، اگر ترقی نہ لوٹی، وتی ماس ءُ گواراں وانینگ نہ لوٹی، یک نیکیں شریں زندے نہ لوٹی، گڑا بدئی ووٹ۔ نیشنل پارٹی است پہ شما۔ کنڈرات پدا است۔ سنگت ءَ مختصر کاں، باز ٹیم نہ لوٹی، بلے اینکہ من زانی کہ اے کاروان یک جہد ءِ نامے، یک ترقی ءِ نامے، یک ویژن ءِ نامے۔ اے ترقی منی وتی چماں پچ کنگ ءَ اِنت۔ اے ویژن منی وتی زندگی ءِ آسراتی ءَ آرگ ءَ اِنت۔ منی وتی نوجوان مرچی ڈاکٹر ءُ انجینئر بوگ ءَ اَنت، تو یقیناً ایشی کریڈٹ تمام میر اسد صاحب ءِ سرا رو۔ تو اے کاراں میر اسد صاحب ءِ علاوہ دگہ کس نہ کنت۔ من یک سنگتے است، ڈاکٹری پڑھا لکھا باشعوری مردمے، من گوشی تو سنگل پارٹی ءَ یک سیٹے سجے بلوچستان ءَ، یکی سیٹ چے کم۔ من گوں لعنت کنی آ 11 منسٹر، من گوں وزیر اعلی یکجا کہ یک پنجگور تا ادنائیں کار کرت نہ کن۔ منی سنگل پارٹی، تئی وزیر اعلی، تئی 11 منسٹر چیلنج بیا، من تو ٹیبل نندا، من تو حساب کرا، بلے تو کار کرتا یا میں میرا کار کرتا؟ من تو نندا۔ بلوچی ءَ گوشن تو زمین کرونڈ ئے، انشاءاللہ ہر تو ٹیبل کرونڈ ئے، مرد پنجگور تئی کرتگیں کار دا ظاہر نہ باں۔ یک سنگتی جی 5 سال نیشنل پارٹی چلائیں، مرد نیشنل پارٹی کپودر گئی نہیں ٹنگے تھے۔ وہ کپودر نہ، کپودر ہم خود ورے چل اڑے ظالما۔ سنگتانی باز سی پر نظوری شو منتوار ہوں۔ قائد محترم، تئی گوں مارا وعدہ گونا و گونا۔ ٹپے پہ ٹپا، ٹپے پہ ٹپا، تئی جان منی جان، تئی جان منی جان، تئی جان منی جان۔ منتوار۔